ڏاڍي ڏکي قيد آ جند جو ڇٽي نٿي. نفرتن جا لڳل پهرا معصوم اکين ۾ ڳوڙهن جي لهر. نفرتن جا لڳل پهرا معصوم اکين ۾ ڳوڙهن جي لهر بي وس سڏڪين سان رڪي ئي نٿي. پکي قيد آ بلبل اڏامي نٿي، ڏاڍي ڏکي قيد آ جند جو ڇٽي ئي نٿي. بادشاهو خواهشات جون ماڻيو لذتون. بادشاهو خواهشات جون ماڻيو لذتون. اسان خوابن کان محروم بکي ڪک اک لڳڻ ڏي ئي نٿي. هڪڙي ڪمان مان تيرن جو وسڪائين لشڪر. هڪڙي ڪمان مان تيرن جو وسڪائين لشڪر. محنتن سان سانڍيل زندگي منهنجي سيني ۾ دل ڌڙڪي ئي نٿي. ساٿي ساٿ ڏين ڪون وڏائي ۾ پيا ڦرن. ساٿي ساٿ ڏين ڪون وڏائي ۾ پيا ڦرن. دوکي بازن جون چالون وجا وک ڪا اڳيان وڌي ئي نٿي. اچن پيا ڊوڙندا پيرن اگهاڙا سڏڪن جا هجوم. اچن پيا ڊوڙندا اچن پيا ڊوڙندا پيرن اگهاڙا سڏڪن جا هجوم. آسون بکيون سک جي گهڙي رسي ئي نٿي. هي سماج جا والي زر جي نظام جا ڌڙي ذاتن پاتن ۾ ورهايو ڇڏين. هي سماج جا والي زر جي نظام جا ڌڻي ذاتن پاتن ۾ ورهايو ڇڏين. ملڻ جلڻ لاء گهٽي ڪا جڙي ئي نٿي. بس ائين آهن وڳوڙن ۾ لاشون منتشر سڀ اسان جون. بس ائين آهن وڳوڙن ۾ لاشون منتشر سڀ اسان جون. رت جي رنگت ۾ ته ڪا ٻيائي نظر اچي ئي نٿي. حسن جو ڏسڻ هڪ نظر ثواب جي. حسن جو ڏسڻ هڪ نظر ثواب جي. اڪثريت اقليت انسان جي شناخت مذهبن سان ٿئي ئي نٿي. اڃا روئن پيون دانهون پڃرن ۾ ممتائن کان پري. اڃا روئن پيون دانهون پڃرن ۾ ممتائن کان پري. ننڊن جا ڏوهاري فٽ پاتن تي پوليس جهرڻ ڏئي ئي نٿي. رسم الفت ڪي تقاضي تو نڀاني هونگي انهين ڀي خاڪ مين آنسو هي ڇپاني هونگي وو بڙي دير تڪ بيٺي گا ميري راهون مين وو بڙي دير تڪ بيٺي گا ميري راهون مين پر ڪهين اور هي اپني تو ٺڪاني هونگي رسم الفت ڪي تقاضي تو نڀاني هونگي روٺنا ان ڪا روٺنا ان ڪا چلي جانا اور نه آنا روٺنا ان ڪا چلي جانا اور نه آنا يه ميري موت ڪي شاهڪار بهاني هونگي رسم الفت ڪي تقاضي تو نڀاني هونگي انهين ڀي خاڪ ۾ آنسو هي ڇپاني هونگي يه تيرا پيار تو اڪ عمر ڪا سامان ڀي نهين يه تيرا پيار تو اڪ عمر ڪا سامان ڀي نهين زخم ڪڇ اور ڀي سيني پي سجاني هونگي رسم الفت ڪي تقاضي تو نڀاني هونگي رسم الفت ڪي تقاضي تو نڀاني هونگي. آيا يهي بات اچي ٿي مير هرجائي ڪي ڪس سي ڪهه دون ڪي مجهي اس ني ڇوڙ ديا هي بات تو سچ هي مگر بات هي رسوائي ڪي. سائين ڪرمڻ به ٻڌائيندو ڪجهه. اس ني جلتي هئي پيشاني پي جو هاٿ رکا روح تڪ آ گئي تاثير مسيحائي ڪي. اسان جي اڄوڪي هن محفل ۾ ڀورو ڀڳت به هاڻي هاڻي پهتو آهي ۽ اسين هن کي ساهي کڻڻ ڪونه ٿا ڏيون جيئن پڳو آهي ته الائي هن ۾ اسان کي ڪجهه ٻڌائي ترنم ۾ ٻڌائيندو. ڀورا ڀڳت. سائين وري.